گوشت احوال، من صاحبہ بلوچ، رمز 6 مئی 2021، جاگہ ہیرونک، کمبی یونین کونسل، سامی، تحصیل تربت، ڈسٹرکٹ کیچ۔ احوالکار عبداللہ گلاب، کارگشاد اوست، پروجیکٹ ہیرونک واٹر پلانٹ، کمکار کرن فاؤنڈیشن، ادارہ اوست ویلفیئر آرگنائزیشن۔ سرجمیں احوال۔ جنوری 2021 ءَ چہ کرن فاؤنڈیشن ءِ کمک ءَ اے پروجیکٹ بندات بوتگ ءُ مئی 2021 ءَ سرجم بوتگ۔ ہیرونک ءِ اے میتگ کمبی کہ کساس 150 مردم ءِ آبادی انت کہ آہاں 1 ءُ 2 کلومیٹر راہ ءَ چہ ہرانی سرا پہ وتی گزرانی سرجم کنگ ءَ آپ آورتگ۔ گوستگیں 10 سالاں بازیں جیڑہ ءُ ڈکالی ءِ سبب ءَ آہاں وتی کوہی ہلک یل داتگ ءُ شہری آبادی ءِ نزیک ءِ گورا پہ وت لوگ اش اڈل داتگ ءُ نشتگ انت کہ ادا پراہاں آپ ءِ سکیں مزنیں جنجال ءُ جیڑہ یے بوتگ۔ کرن فاؤنڈیشن ءَ گوں اوست ءَ اے ہندانی تر ءُ تاب ءِ دوران ءَ اے پروجیکٹ ءِ منظوری داتگ۔ انچو کہ برزا نبشتہ انت کہ پیسر چرے پروجیکٹ ءَ آہاں دوریں جاگہاں ہر ءِ سرا آپ آورتگ، بلے اے واٹر پلانٹ ءِ سرجمی ءَ پد آہانی گرانیں زند کمو ارزان تر بوتگ۔ نوں آہانی دیمانی سرا وشی ءُ تاہیری بچکند تالان انت۔ انچو کہ شما عکسانی توکا گندگا ئے کہ اے پروجیکٹ ءَ چہ بور، موٹر ءُ سولر آپ ءِ دو ٹانکی، تلاوگ، نل ءُ ڈیکی ءِ آسراتی دئیگ بوتگ انت۔ اوست ءِ مول پہ وتی بزگاں وشحالیں زند ءِ آسراتی ودی کنگ ءِ جہد انت۔ اوست ءِ اے جہد پہ وتی بزگیں مہلوک ءَ انت۔ شما ہم بیائے ءُ اوست ءِ گاماں گامے پر کنے، دانکہ آئی ءِ سپر کمکے ارزان تر بہ بیت۔ جہد پہ ہرکسا، اوست پہ بے وسا۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان، شنگکار اوست میڈیا کمیٹی۔